جيڪو اسان جي پل پل جي خبر ادا وڏي تائين پهچائيندو رهي ٿو. هن وقت خانو دلاور خان تي مهرباني ڪئي هوندي، پر ڏسون ته دلاور خان کي ڪير ٿو بچائي، ڇو ته هن موسيٰ خان سان وير پاتو آ. موسيٰ خان جو وير ڪاريهر تي پير آ، ڪاريهر تي پير. چاچي، ڪا صلاح ڏي ته اهڙو ڪو ڪم ڪيان جيئن گذر سوڙهي نموني سان ٿي وڃي. پٽ، مان ته توکي صلاح ڏيان به کڻي، پر هو جيڪا ماڻهي آهي نه، توکي منهنجي صلاح تي هلڻ ٿورئي ڏيندي. چاچي، تون امان کي ڇڏ، ان کي مان پاڻ ئي منهن ڏئي وٺندس. هاء هاء، اي اما، ماڻهي کي اڄ ڏينهن تائين آن به منهن نه ڏئي سگهي آهيان ۽ تون وري ڪيئن منهن ڏيندينس؟ چاچي، چيم نه ته تون امان کي ڇڏي ڏي. اي اما، تون به ڪا صفا چري آهين. ڪيئن ڇڏيانس ان کي؟ جيڪڏهن ان کي خبر پئجي وئي نه ته مون توکي ڪٿي ڪا نوڪري وٺي ڏني آهي، پوء ته مائي اها منهنجو جيئڻ ئي جنجال ڪري ڇڏيندي ۽ مون کي پنهنجي گهر ۾ جيئڻ ئي ڪانه ڏيندي. چاچي، ان وچ ۾ مان تنهنجو نالو ظاهر ئي نه ڪندس. ٺيڪ آهي، جيڪڏهن چئين ٿي، تو تي کڻي اعتبار ڪيان ٿي. تنهنجي نوڪري لاء ڪٿي ڪوشش ڪيان ٿي. پر ڳالهه ٻڌ، منهنجا ڄنڊا ماڻهي کان نه پٽرائجان. نه چاچي نه، تنهنجو نالو به ظاهر نه ٿيندو. صرف تون مون کي اهو ٻڌاء ته منهنجي لاء تنهنجي ذهن ۾ ڪهڙو ڪم آهي؟ امان، توکي ٽي ويلا ماني به ملي پوندئي ۽ پگهار به سٺي ملي ويندئي. اهو ته صحيح آهي، پر اهو ته ٻڌاء چاچي، مون کي ڪم ڪهڙو ڪرڻو پوندو؟ حويلي ۾ جيڪڏهن ڪم ڪرين ته آئون وڃي جانچ ڪري اچان. چاچي، حويلي ۾ مون کي ڪم ڪٿي ٿو ملي؟ اي امان، انهيء صدمي کان پوء جيجان ڪم ڪري ئي ڪونه. اهي گهر جو ڪم ڪار نوڪرياڻيون ڪن ٿيون. اهي جيڪا اڳ ۾ نوڪرياڻي ٿس نه، خبر پئي آهي ته انهيء جا به نخرا ڏاڍا وڌي ويا آهن. سو ڪم ڪار لاء جيڪڏهن تون چوين ته توکي لڳرائي ڇڏيان. ٺيڪ آهي چاچي، حويلي ۾ ڪم ڪرڻ جي لاء مان ويندس. امان ڳالهه ٻڌ، پوء وڃي پهرين ماڻهي سان ڳالهه ڪر. جيڪڏهن هو توکي موڪل ڏئي ٿي ته بسم الله ڀلي تون ڪم ڪر. ائين نه ٿئي جو آئون وڃي ڳالهائي اچان ۽ سڀاڻي تون به مون کي جواب ڏئي ڇڏين ۽ آئون پنهنجو منهن به اتي نه ڏيکاري سگهان. ائين نه ڪجانء. چاچي، چيم نه ته منهنجي طرفان پوري پڪ آهي، پوري پڪ. تون ته پڪ ڏين ٿي، پر جنهن ڏينهن به ماڻهي کي خبر پئي نه، مون کي پڪ آهي اها توکي حويلي ۾ وڃڻ ئي ڪانه ڏيندي. چاچي، مون امان سان واسطو ئي ٽوڙي ڇڏيو آ. جيڪڏهن امان گهڻي گهڻي ڪئي نه ته مان به هتي تو وٽ اچي ڪري رهندس. ڇوري هاڻي ڪئي آهي ڪم واري ڳالهه. ڇا؟ چاچي، ڇا پئي سوچين؟ ڪجهه به نه پٽ، جيڪڏهن اها ڳالهه آهي نه ته آئون اڄ ئي شام وڃي پڪ ڪري ٿي اچان. چاچي، ڪم ته ملي ويندو نه؟ ها، تون ڪم لاء تيار ٿي ويهه. مون کي پڪ آهي ته جيجان مون کي جواب ڪونه ڏيندي. آئون شام وڃي ڳالهائي ٿي اچانس، پوء سڀاڻي توکي پاڻ سان گڏ وٺي وڃي ڇڏي ايندس. ٺيڪ آهي نه؟ وڏا، توهان هلو. جيڪڏهن آيا ته اسان انهن سان منهن ڏئي وٺنداسين. سهراب! هن محبتي ماڻهوء هٿن مان هٿيار ڇڏيو ضرور هو، پر هلائڻ اڃا وساريو ناهي. اچڻ ڏي هن موسيٰ خان کي ۽ پوء ڏس ته هي محبتي ماڻهو هنن جي دلين ۾ سوراخ ڪيئن ٿو ڪري. ها نثار خان، ايمبولينس رواني ڪئي؟ دلار خان، في الحال ته موسيٰ خان وارن کي واپس ڪرايو آ. ڇو جهلي نثار خان، ڇڏي ها انهي موسيٰ خان وارن کي ته اچي ڏسي وڃن ها موري جو توڏو، خبر پوين ها ته ڪيتري ويهين سئو آ. ها دلار خان، ان ڳالهه کي ڇڏيو. باقي سڀاڻي توهان جي مون وٽ دعوت آ. ۽ توهان ضرور اچجو. نثار خان توهان جهڙو ماڻهو دعوت ڏي ۽ هي محبتي ماڻهو نه پهچي ائين ٿي سگهي ٿو؟ ضرور اچبو. اچو بابا هليا ٿو. اڙي هلي چوري، تون سڄو ڏينهن ڪاٿي هئين؟ اتي ئي هيس امان، گهر ۾ هيس. ها، اتي به ڪاٿي؟ اڙي مان ڪو انڌي آهيان ڇا، جاڪي ست ڪوٺيون هن پڻهين جي بنگلي کي ته تون مان کي نه پئي ڏيکارجين؟ توکي ٻڌائڻ لازمي آهي ڇا؟ ها، منهنجي ڄڻي ٿي ڪري تون مان سان سوا ڄڻيو ٿمائي پيٽ مان مان کي تنهنجي پرڪارن جي خبر نٿي پئي. تون تال پکال ڪري ٿي وئين. توکي ٻڌائڻ لازمي آ ڇا؟ امان، ڇو پيون پاڻ مٿان ماڻهو کلايو؟ ڇڏيس امان کي، ڇڏيس. ڀلي هاڻي دل تي پادر هڻي، پر مان به هاڻي ڪونه مڙندس، ڪونه مڙندس. ڇوري، تون رڳو گهر کان ٻاهر نڪر ته سهي، ته مان توکي چڱي طرح ٿي ڏسان پئي. ويندس، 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 ڪيئن به ڪري ويندس. ڏسان ته تون ڇا ٿي ڪرين مون کي. ها، زبان ٿي هلائين، زبان، زبان ٿي هلائين. تون، تون سمجهو ڇا ري ها؟ ائين، ائين ڇا، ڇا؟ ڇڏيس امان، ڇڏيس، ڇڏيس امان. پري، پري ٿي تون. ڪاڏي وئي؟ ڇوري توکي به، امان ڇڏيس امان. ماما روڪ، روڪ امان کي، روڪ امان، بتال ٿي وئي آ. اسان نياڻين کي ماري پورو ڪيو اٿئي. نياڻيون آهيون. ڇوري هيڏي آ، هيڏي آ، تون به وانٽ هڻڻ کان مڙين نٿي، مر هتي. واهه ڌي واهه، هاڻي ته صفا مور ٿي ٺهين. ٺهيو هاڻي ٺهيو ادا، گهڻو مٿو نه هڻ مون سان. منهنجي ڇورين جو خانو خراب ته تنهنجي سر ڪيو آ. نه پنهنجا ڦر سڌاريا ٿي، نه منهنجي ڇورين کي ٿو سڌرڻ ڏئين پيو. گهر ۾ ويهڻ اچي ئي ڪونه ٿو. ادي، هاڻي هي ننڍڙيون ناهن رهيون جو هنن جي مٿان تنهنجو ڏاڍ هلندو. جيڪر قرب ۽ پيار سان سمجهائين ته ٿي سگهي ٿو ته سمجهي به وڃن. امان پهريان ڪڏهن پيار ۽ قرب سان ڳالهايو آ جو هاڻي اسان سان ڳالهائيندي. بابا ويچارو رڙيون ڪندي ڪندي گذاري ويو. امان تڏهن به ڪونه سڌري، وري هاڻي اسان جي چوڻ سان سڌري ويندي. خير آ جي سر ڏي خير هجي. تون مون کي سڌاريندينء، مون کي تون پٽيون پڙهائيندينء، مان ٿي چوانء ته. امان خدا جي واسطي، ادي ماٺ نٿي ڪري ته تون وڏي آهين، تون ئي کڻي ماٺ ڪر. نه، هن کي ڪهڙو لاچار آ ماٺ ڪرڻ جو. خير آ جي سر ڏي خير هجي. جڏهن مان مرندس نه ادا، پوء سڀني کي خبر پوندي ته خيرا ڇا هئي. جيئري قدر ڪونهي خيرا جو، جيئري قدر ڪونهي. بچي ويو اڄ بچي ويو منهنجي هٿن کان بچي ويو. هلو. مان آهيان نثار خان. ها نثار خان حڪم ڪيو اڃا ٻيو ڇا ڪرڻو آ. موسيٰ خان سڀاڻي منهنجي دعوت اٿئي ڪيئن به ڪري اچجانء. ٺيڪ آ مان اچي ويندس. ياد رکجو هر حال ۾ اچڻو اٿو. اچي ويندس نثار خان اچي ويندس. تون دلجاء ڪر. السلام عليڪم. وعليڪم السلام. يار توکي تڪليف ۾ وجهي ڇڏيوسين. محمود، دوست به چئين ٿو ۽ تڪليف جي به ڳالهه ڪرين ٿو. دوستيء ۾ تڪليف ناهي هوندي. يار مجو، اهي تنهنجا ٿورا ضرور لاهبا. جيڪڏهن منهنجا ٿورا لاهڻ چاهيو ٿا نه ته پوء سڪندر کي مارڻ ۾ منهنجي مدد ڪيو. يار ٿورو ٺيڪ ٿي وٺي، سڀ کان پهريائين تو وارو ڪم ڪرڻو آهي، تو وارو. يار هاڻي جلد تيار ٿي ويندو. پوء سڀ کان پهريائين. تو وارو ڪم ئي ڪرڻو آهي. خان مون کي ڳالهه سمجهه ۾ نه آئي ته اوطاق تي توهان کي ويهڻ به نه پيو اچي ۽ اتي هلڻ کان پوء توهان ٿڌا ٿي ويو. آخر موسيٰ خان جي مٿان ايتري مهرباني ڇو خان ڇو؟ الائي ڇو اڪبر الائي ڇو. جڏهن به موسيٰ خان سامهون اچي ٿو ته مون کي پنهنجو محبوب ياد اچي وڃي ٿو. جيڪڏهن موسيٰ خان کي ڪجهه به ڪيم ته ٿي سگهي ٿو منهنجي محبوب جي دل ۾ مون لاء نفرت ويهجي وڃي. ان ڪري اهڙي ظالم جي اڳيان مان ڪڇان ڪونه ٿو. ڀل ڪجهه به چوندو اٿي، ڪجهه به ڪري. ها. هوء وري ڪهڙو توسان محبت ڪندي آهي؟ الائي ڇو، الائي ڇو مون کي لڳي ٿو ته هوء مون کي چاهي ٿي. حد کان وڌيڪ چاهي ٿي. لب تنهنجا لال گلابي گلابي وا. لب تنهنجا لال گلابي ٻيو ڀرون تنهنجا ڀالا وو. موهي من مارن ٿا تنهنجي چپن جا چالا يا ڪب نرن جا نالا بس وٺڻ روز ثواب آ. جهڙي ٿئي مست جواني ڪهڙي آ رات سهاني جهڙي ٿئي مست جواني ڪهڙي آ رات سهاني ويهون يار ڪيون پيار ڇڏي وڃان وڃان او ڇڏي وڃان وڃان جهڙي ٿئي مست جواني ڪهڙي آ رات سهاني جهڙي ٿئي مست جواني ڪهڙي آ رات سهاني ويهون يار ڪريون پيار ڇڏي وڃان وڃان او ڇڏي وڃان وڃان جهڙي ٿئي مست جواني. او رهي رهندا ڪيترو ڏي وڃان وڃان ڪل. او رهي رهندا ڪيترو ڏي وڃان وڃان ڪل. ها نه، ماڻهو ته ننڊ ۾ خواب ڏسندا آهن ۽ اسان واري يار ڏينهن جو خواب ڏسڻ شروع ڪيا آهن. ها بابا علي اڪبر، اسان جو زميندار اسان جي هٿن مان ويو بابا، خبر ناهي ته زميندار بابي جو هاڻي الائي ڇا ٿيندو. خير جيڪڏهن چوين ته موسيٰ خان سان سڀ دشمنيون ختم ڪري تنهنجي رشتي جي ڳالهه ڪيان. في الحال نه اڪبر، في الحال نه. موسيٰ خان طرف رشتو گهرڻ ويندس، ويندس ضرور، پر ان ڏينهن جو انتظار ڪرڻو پوندو، انتظار. اڃا وڏا بابا گهڻا سال انتظار ڪندين؟ هاڻي سال نه گل، سال نه، مهينا لڳندا، مهينا. اهو ادا خيران جي سر ڏي خير هجي، تون ڀي هٿ ڇنڊيندو ٿو اچين. پر ڇوري هن مهل تائين ڪونه موٽي آ، ڪاٿي آ؟ ڇوري؟ ڪهڙي ڇوري؟ خيران جي سر ڏي خير هجي، سهڻيء جي لاء ٿي چوانء، سهڻيء جي لاء. ادي، مون کي خبر ناهي ته سهڻي ڪٿي آ. تو هن ڏينهن جهلي ڇڏيو هو، هاڻي ته مان پاڻ گاهه ڪرڻ ويندو هان. نڀاڳيء جي خبر ئي ڪانه ٿي پئي ته صبح لاڪون ڪاڏي نڪري وئي آ. ادي، ٻار ناهي جو تون پريشان ٿي ٿين، پاڻ ئي اچي ويندي، اچي ويندي. او ادا، جي ٻارڙو هجي ها نه ته مان پريشان ڪونه ٿيان ها، پر جوان جماڻ ٿي آ، جوان جماڻ. لوڪ جي لڄ ٿي ماري، انهي ڪري پريشان آهيان. وڃ ادي وڃ، جاچ وڃي ڪري آ، مون کي ناهي خبر ته ڪٿي هوندي. ادا، تون گهر ٿو هلين نه؟ ها ها، گهر ٿو هلان. ادا، خيران جي سر ڏي خير هجي، ٿانو سڄا جوٺا پيا آهن. او ادا، انهن کي ته هٿڙو هڻي وجهه، ڌوئي ته وجهه. ادي، ٿانو ڌوئڻ جو ڪم منهنجو ناهي. ها، باقي تنهنجو ڪم آ ماني کائڻ. سو ڪن کولي ٻڌي ڇڏ، جي ٿانو ڌوتل ڪونه هوندا نه ته ماني ڪانه ملندئي ڪانه. اهو پنهنجي ذهن ۾ رکي ڇڏ. هر وقت مانيء جا مهڻا، هر وقت مانيء جا مهڻا. مان ته اڙجي ويو هان، ڦاسي ويو هان گوهه مان. ڪمال خان، مون ته سمجهيو هو اها زمين غير آباد ئي رهندي ۽ خانو ان مان هٿ ڪڍي ويندو. بابا سائين، اهو رمون رٻڙ آ رٻڙ، رات ڏينهن زمينن تي ستو پيو آ. هاڻي توکي هٽائي اسان کي به ان رمون جهڙو ڪمدار هٿ ڪرڻو پوندو. نه بابا سائين، ٻيلي اهو ڪار نه ڪجو. جيڪڏهن اها ئي حالت اسان جي زمين جي رهي ته پوء تون رهي نه سگهندين. بابا سائين، وري اهي غلطيون نه ڪندس. مٿيون فصل اهڙو ٿيندو جو ويهي پاڻ ڏسندو. اڙي اسان جو فصل ته ٿي پوندو. اهو سوچ، اهو سوچ ته خانو جي زمين ڪيئن غير آباد ٿئي. بابا سائين، فصل ته هو ڪري ويا آهن، باقي جيڪڏهن توهان چئو ته فصل ٻوڙايانس. هاڻي ڪئي اٿئي نه ڪم واري ڳالهه. ڪالو، پوء دير نه ڪر، رات ئي پنهنجا همراهه وٺي پاڻي ٽوڙي خانو جي زمين ۾ داخل ڪري ڇڏ. صبح جو خانو اچي ڏسي ته رڳو ان کي اڇ نظر اچي، اڇ. بابل سائين، ائين ئي ڏسندؤ ابي ڏاڏي جي دعا سان فصل لڙهي ويندس. اهو ته صحيح آهي، پر رات جو توکي اوطاق کان ٻاهر ڪير ڪڍندو؟ جيڪڏهن رات اهو ڪم نه ڪيئي نه ته صبح جو هن جون ٻئي ٽنگون ڀڳل هونديون. ٻڌين ٿو نه ڪالو، جيڪڏهن پنهنجي ٽنگن جو خير گهرين ٿو ته رات اهو ڪم هر حالت ۾ ٿيڻ گهرجي. ٻڌم بابا سائين ٻڌم، مون کي پنهنجون ٽنگون پياريون آهن، بس ٿي ويندو ڪم. ها. خيران جي سر ڏي خير هجي. ابا، تون اها پنهنجي تياري وڃي ڪري ڇڏ ته ٽن چئن ڏينهن جي اندر ئي سهڻيء جو تنهنجو نڪاح ڪرائي ڇڏيون. پر چاچي، مون خبر ٻڌي آهي ته سهڻي مون سان لقاء ڪرڻ لاء راضي ناهي، بک تي. ابا، سهڻي ڪير ٿيندي آ فيصلي ڪرڻ واري؟ جيڪو به فيصلو ڪندس مان ڪندس مان. ادي، پوء به ڇوڪري جي رضامندي لازمي آهي، لازمي. ادا، سهڻيء کي راضي ڪرڻ منهنجو ڪم آ. منهنجو ڪم آ. مون کي رڳو اها پڪ پئي ته ڇوڪرو ته راضي آ نه. چاچي، مون ته ڦاريون وجهرايون آهن، ڦاريون بک تي. ادي، هن کي ته اڃا به شڪ آهي ته هن جهڙي ڪاري ڪانء جي قسمت ۾ اهڙي ڪونج لکيل هوندي. ادا، جيڪڏهن اها ڳالهه آ نه ته پٽ تون وڃي تياري ڪر. چئن ڏينهن جي اندر ٿا نڪاح ڪري ڇڏيون تنهنجو سهڻيء سان. چاچي، جيڪڏهن اها ڳالهه آهي ته مان هاڻي ئي شهر وڃي ڪپڙا ٿو وٺي اچان. 10 15 پنهنجا جوڙا، 20 25 پنهنجي ڪنوار لاء جوڙا. اصل هاڻي جو هاڻي دير ئي نٿو ڪيان بک تي. وڌيڪ جيڪو سون پڳو سو به وٺي ايندس بک تي. ابا، هاڻي مبارڪون اٿئي. اٿ ته هلي پنهنجي ڪا تياري ٻياري ڪر بابا. چاچي، تنهنجا لک ٿورا، مان سڄي زندگي تنهنجا پير ڌوئي پيئندس، پير ڌوئي، بک تي. خيران جي سر ڏي خير هجي، ڪوجهو سوجهو ئي سهي. اما، ادي ان ڳالهه تي راضي ڪونه ٿيندي، ڪونه ٿيندي. اجائي ڇو ٿي اديء کي سورن ۾ وجهين؟ خيران جي سر ڏي خير هجي، مان سهڻيء جي دشمن ته ناهيان. ماء آهيانس، مان هن جي ڀلائيء جي لاء ٿي سوچان، ڀلائيء جي لاء. ادي، جيڪر ڇوڪري راضي نه ٿئي ته پوء؟ ادا، سڀ ويهي سمجهائينداسيس ته ڇو نه سمجهندي، پنهنجي نياڻي آ. پر جي توهان سڀني ويهي ڪن ڀريس نه ته پوء ته ڇوڪري وٺ ئي ڪانه ڏيندي. ادي، تون ڇا ٿي سمجهين ته اسان ڇوڪريء کي ورغلائينداسين؟ ادا، ٻيو تنهنجو ڪم ڪهڙو آ؟ هوء ڇوري هئي جو هيئن اک مٿي ڪري مون سان نه ڳالهائيندي هئي، ڄڻ ڪٺل هئي ماء جي اڳيان. جڏهن کان وٺي تو اهي ششڪران ڏنيون اٿن ته هاڻي ته منهن مقابلي ٿي ٿي بيهي پئي. سامهون ٿي ڳالهائي هيئن سامهون. ادي، اهي مون مٿان اجايا الزام نه هڻ. مون ناهي سهڻيء کي ورغلايو. ٺهيو ادا ٺهيو، مان تنهنجي هن فطرت کان واقف آهيان. ان چغل خوري ۽ ورغلائڻ کان سواء ٻيو توکي ڪم ڪهڙو آ؟ اما، توهان پاڻ ۾ نه وڙهو. وڃي پاڻ ۾ صلاح ڪيو ته اديء کي راضي ڪيئن ڪجي. خيران جي سر ڏي خير هجي. پهريون مان کي اهو ته ٻڌاء ته ڇوري آهي ڪاٿي؟ اما، ادي چئي پئي ته. ها؟ ڇا پئي چئي؟ اما، ادي حويلي تي ڪم ڪرڻ شروع ڪيو آ. ڇا؟ حويليء تي وئي آ؟ ادي، حويليء تي وئي آ، ڪو برپٽ تي ناهي وئي جو ايڏو پريشان پئي ٿي. ادا، ادا، حويلي هاڻي بدنام ٿي چڪي آ. خبر ڪانه اٿئي ڇا؟ هڪڙي حاويليء ۾ گهاڻي ۾ پيڙجي پئي. وري هاڻي هن کي توهان ٽيڪرا ڏئي اتي موڪليو آ. ادا هاڻي مان کي ته طاقت ڪانهي. مان بيوس ٿي وئي آهيان. اها ڇوريء کي صلاح ڏني ڪنهن؟ امان سچ، مون کي ناهي خبر ته حويليء تي اديء کي ڪنهن بيهاريو آ. او امان خيران جي سر ڏي خير هجي. اها سڄي چال انهي جنيء جي آ. اها نڀاڳي مون کي ته پڄي ڪونه سگهي. هاڻي منهنجي نياڻين کي بدنام ڪرڻ ۾ ڪسر ڪانه ٿي ڇڏي پئي. پر رکو الله تي. خيران اڃا جيئري آ، سريء ۾ ساهه آ ته انهي جنيء جي چال مان هلڻ ڪونه ڏيندس. ڪونه انهي جي مان چالاڪي هلڻ ڏيندس. ماما روڪ روڪ امان کي روڪ امان بتال ٿي وئي آ اسان نياڻين کي ماري پورو ڪيو اٿئي. نياڻيون آ ڇوري هيڏي آ هيڏي آ تون به وانٽ هڻڻ کان مڙين نٿي مر هتي. واهه ادي واهه هاڻي ته صفا مور ٿي ٺهين. ٺهيو هاڻي ٺهيو ادا. گهڻو مٿو نه هڻ مون سان. منهنجي ڇورين جو خانو خراب ته تنهنجي سر ڪيو آ. نه پنهنجا ڦر سڌاريا ٿي، نه منهنجي ڇورين کي ٿو سڌرڻ ڏئين پيو. گهر ۾ ويهڻ اچي ئي ڪونه ٿو. ادي، هاڻ هي ننڍڙيون ناهن رهيون جو هنن جي مٿان تنهنجو ڏاڍ هلندو. جيڪر قرب ۽ پيار سان سمجهائين ته ٿي سگهي ٿو ته سمجهي به وڃن. امان پهريان ڪڏهن پيار ۽ قرب سان ڳالهايو آ؟ جو هاڻي اسان سان ڳالهائيندي. بابا ويچارو رڙيون ڪندي ڪندي گذاري ويو. امان تڏهن به ڪونه سڌري. وري هاڻي اسان جي چوڻ سان سڌري ويندي. خير آ جي سر ڏي خير هجي. تون مون کي سڌاريندينء. مون کي تون پٽيون پڙهائيندينء. مان ٿي چوانء ته. امان خدا جي واسطي. ادي ماٺ نٿي ڪري ته تون وڏي آهين تون ئي کڻي ماٺ ڪر. نه هن کي ڪهڙو لاچار آ ماٺ ڪرڻ جو. خير آ جي سر ڏي خير هجي. جڏهن مان مرندس نه ادا، پوء سڀني کي خبر پوندي ته خيرا ڇا هئي. جيئري قدر ڪونهي خيرا جو، جيئري قدر ڪونهي. بچي ويو اڄ بچي ويو منهنجي هٿن کان بچي ويو. هلو. مان آهيان نثار خان. ها نثار خان حڪم ڪيو اڃا ٻيو ڇا ڪرڻو آ؟ موسيٰ خان سڀاڻي منهنجي دعوت اٿئي ڪيئن به ڪري اچجانء. ٺيڪ آ مان اچي ويندس. ياد رکج ته موسيٰ خان وارن کي واپس ڪرايو آ. ڇو جهلي نثار خان ڇڏي ها انهي موسيٰ خان وارن کي ته اچي ڏسي وڃن ها موري جو توڏو خبر پوين ها ته ڪيتري ويهين سو آ. ها دلار خان ان ڳالهه کي ڇڏيو. باقي سڀاڻي توهان جي مون وٽ دعوت آ ۽ توهان ضرور اچجو. نثار خان توهان جهڙو ماڻهو دعوت ڏي ۽ هي محبتي ماڻهو نه پهچي ائين ٿي سگهي ٿو؟ ضرور اچبو. اچو بابا هليا ٿو. اڙي هلي چوري، تون سڄو ڏينهن ڪاٿي هئين؟ اتي ئي هيس امان، گهر ۾ هيس. ها، اتي به ڪاٿي؟ اڙي مان ڪو انڌي آهيان ڇا، جاڪي ست ڪوٺيون هن پڻهين جي بنگلي کي ته تون مان کي نه پئي ڏيکارجين؟ توکي ٻڌائڻ لازمي آهي ڇا؟ ها، منهنجي ڄڻي ٿي ڪري تون مان سان سوا ڄڻيو ٿمائي پيٽ مان مان کي تنهنجي پرڪارن جي خبر نٿي پئي. تون تال پکال ڪري ٿي وئين. توکي ٻڌائڻ لازمي آ ڇا؟ امان، ڇو پيون پاڻ مٿان ماڻهو کلايو؟ ڇڏيس امان کي، ڇڏيس. ڀلي هاڻي دل تي پادر هڻي، پر مان به هاڻي ڪونه مڙندس، ڪونه مڙندس. ڇوري، تون رڳو گهر کان ٻاهر نڪر ته سهي. ته مان توکي چڱي طرح ٿي ڏسان پئي. ويندس، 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 ڪيئن به ڪري ويندس، ڏسان ته تون ڇا ٿي ڪرين مون کي. ها، زبان ٿي هلائين، زبان، زبان ٿي هلائين، تون، تون سمجهو ڇا ري ها، ائين، ائين، ها، ها، زبان. بس ڏي سما، بس ڏي سما، بس ڏي سما. پري، پري ٿي تون، ڪاڏي وئي؟ سوري توکي به، امان ڇڏي. جيڪو اسان جي پل پل جي خبر ادا وڏي تائين پهچائيندو رهي ٿو. هن وقت خانو دلاور خان تي مهرباني ڪئي هوندي پر ڏسون ته دلاور خان کي ڪير ٿو بچائي ڇو ته هن موسيٰ خان سان وير پاتو آ. موسيٰ خان جو وير ڪاريهر تي پير آ. ڪاريهر تي پير. چاچي، ڪا صلاح ڏي ته اهڙو ڪو ڪم ڪيان جيئن گذر سوڙهي نموني سان ٿي وڃي. پٽ، مان ته توکي صلاح ڏيان به کڻي، پر هو جيڪا ماڻهي آهي نه، توکي منهنجي صلاح تي هلڻ ٿورئي ڏيندي. چاچي، تون امان کي ڇڏ، ان کي مان پاڻ ئي منهن ڏئي وٺندس. هاء هاء، اي اما، ماڻهي کي اڄ ڏينهن تائين آن به منهن نه ڏئي سگهي آهيان ۽ تون وري ڪيئن منهن ڏيندينس؟ چاچي، چيم نه ته تون امان کي ڇڏي ڏي. اي اما، تون به ڪا صفا چري آهين. ڪيئن ڇڏيانس ان کي؟ جيڪڏهن ان کي خبر پئجي وئي نه ته مون توکي ڪٿي ڪا نوڪري وٺي ڏني آهي، پوء ته مائي اها منهنجو جيئڻ ئي جنجال ڪري ڇڏيندي ۽ مون کي پنهنجي گهر ۾ جيئڻ ئي ڪانه ڏيندي. چاچي، ان وچ ۾ مان تنهنجو نالو ظاهر ئي نه ڪندس. ٺيڪ آهي، جيڪڏهن چئين ٿي، تو تي کڻي اعتبار ڪيان ٿي. تنهنجي نوڪري لاء ڪٿي ڪوشش ڪيان ٿي. پر ڳالهه ٻڌ، منهنجا ڄنڊا ماڻهي کان نه پٽرائجان. نه چاچي نه، تنهنجو نالو به ظاهر نه ٿيندو. صرف تون مون کي اهو ٻڌاء ته منهنجي لاء تنهنجي ذهن ۾ ڪهڙو ڪم آهي؟ امان، توکي ٽي ويلا ماني به ملي پوندئي ۽ پگهار به سٺي ملي ويندئي. اهو ته صحيح آهي، پر اهو ته ٻڌاء چاچي، مون کي ڪم ڪهڙو ڪرڻو پوندو؟ حويلي ۾ جيڪڏهن ڪم ڪرين ته آئون وڃي جانچ ڪري اچان. چاچي، حويلي ۾ مون کي ڪم ڪٿي ٿو ملي؟ اي امان، انهيء صدمي کان پوء جيجان ڪم ڪري ئي ڪونه. اهي گهر جو ڪم ڪار نوڪرياڻيون ڪن ٿيون. اهي جيڪا اڳ ۾ نوڪرياڻي ٿس نه، خبر پئي آهي ته انهيء جا به نخرا ڏاڍا وڌي ويا آهن. سو ڪم ڪار لاء جيڪڏهن تون چوين ته توکي لڳرائي ڇڏيان. ٺيڪ آهي چاچي، حويلي ۾ ڪم ڪرڻ جي لاء مان ويندس. امان ڳالهه ٻڌ، پوء وڃي پهرين ماڻهي سان ڳالهه ڪر. جيڪڏهن هو توکي موڪل ڏئي ٿي ته بسم الله ڀلي تون ڪم ڪر. ائين نه ٿئي جو آئون وڃي ڳالهائي اچان ۽ سڀاڻي تون به مون کي جواب ڏئي ڇڏين ۽ آئون پنهنجو منهن بت نه ڏيکاري سگهان. ائين نه ڪجانء. چاچي، چيم نه ته منهنجي طرفان پوري پڪ آهي، پوري پڪ. تون ته پڪ ڏين ٿي، پر جنهن ڏينهن به ماڻهي کي خبر پئي نه، مون کي پڪ آهي اها توکي حويلي ۾ وڃڻ ئي ڪانه ڏيندي. چاچي، مون امان سان واسطو ئي ٽوڙي ڇڏيو آ. جيڪڏهن امان گهڻي گهڻي ڪئي نه ته مان به هتي تو وٽ اچي ڪري رهندس. هم. ڇوري هاڻي ڪئي آهي ڪم واري ڳالهه. ڇا. چاچي، ڇا پئي سوچين؟ ڪجهه به نه پٽ، جيڪڏهن اها ڳالهه آهي نه ته آئون اڄ ئي شام وڃي پڪ ڪري ٿي اچان. چاچي، ڪم ته ملي ويندو نه؟ ها، تون ڪم لاء تيار ٿي ويهه. مون کي پڪ آهي ته جيجان مون کي جواب ڪونه ڏيندي. آئون شام وڃي ڳالهائي ٿي اچانس، پوء سڀاڻي توکي پاڻ سان گڏ وٺي وڃي ڇڏي ايندس. ٺيڪ آهي نه؟ وڏا، توهان هلو. جيڪڏهن آيا ته اسان انهن سان منهن ڏئي وٺنداسين. سهراب! هن محبتي ماڻهوء هٿن مان هٿيار ڇڏيو ضرور هو، پر هلائڻ اڃا وساريو ناهي. اچڻ ڏي هن موسيٰ خان کي ۽ پوء ڏس ته هي محبتي ماڻهو هنن جي دلين ۾ سوراخ ڪيئن ٿو ڪري. ها نثار خان، ڪنهن بوليس رواني ڪئي؟ دلار خان، في الحال ته هر حال ۾ اچڻو اٿو. اچي ويندس نثار خان، اچي ويندس. تون دلجاء ڪر. السلام عليڪم. وعليڪم السلام. يار توکي تڪليف ۾ وجهي ڇڏيوسين. محمود، دوست به چئين ٿو ۽ تڪليف جي به ڳالهه ڪرين ٿو. دوستيء ۾ تڪليف ناهي هوندي. يار مجو، اهي تنهنجا ٿورا ضرور لاهبا. جيڪڏهن منهنجا ٿورا لاهڻ چاهيو ٿا نه ته پوء سڪندر کي مارڻ ۾ منهنجي مدد ڪيو. يار ٿورو ٺيڪ ٿي وٺي. سڀ کان پهريائين تو وارو ڪم ڪرڻو آهي، تو وارو. يار هاڻي جلد تيار ٿي ويندو. پوء سڀ کان پهريائين تو وارو ڪم ئي ڪرڻو آهي. خانو مون کي ڳالهه سمجهه ۾ نه آئي ته اوطاق تي توهان کي ويهڻ به نه پيو اچي ۽ اتي هلڻ کان پوء توهان ٿڌا ٿي ويو. آخر موسيٰ خان جي مٿان ايتري مهرباني ڇو خان ڇو؟ الائي ڇو اڪبر الائي ڇو. جڏهن به موسيٰ خان سامهون اچي ٿو ته مون کي پنهنجو محبوب ياد اچي وڃي ٿو. جيڪڏهن موسيٰ خان کي ڪجهه به ڪيم ته ٿي سگهي ٿو منهنجي محبوب جي دل ۾ مون لاء نفرت ويهجي وڃي. ان ڪري اهڙي ظالم جي اڳيان مان ڪڇان ڪونه ٿو. ڀل ڪجهه به چوندو اٿي، ڪجهه به ڪري. ها.